عملته في البرنامج هذايا. هو ساعة برنامج يجي بعد برشا برامج عملناها مع وزارة التربيه، مشكورين كما قال سي نبيل، بارك الله فيهم اللي فسحوا لنا المجال باش نعملوا برشا برامج في مجال تنمية روح المبادره، في مجال الترغيب في المطالعه، السلامة المرورية بالطبيعه، وكلكم واكبتوا هالبرامج هذه الكل. والسنة معناتها في شركة Vivo Energy بدلنا les priorités نتاعنا في مجال التنمية المستدامة، وقلنا باش نخدموا على trois priorités. الاولانية هي l'éducation. قعدت على مرور من اللي تكون Vivo Energy، وحتى كي كنا شيء قبل معناتها نخدموا على l'éducation، خاطر هذيك بالحق l'impact نتاعها كبير برشا وتكون مواكبة للمجالات الاخرى الكل. بعد l'éducation زدنا زوز مجالات جديدة اللي هي الطاقة المتجددة والصحه، وان شاء الله تو début d'année نعلموكم شنو قاعدين نعملوا في الصحه. من اليوم باش نركزوا على الطاقات المتجددة. والبرنامج هذايا قلنا باش نبنيو على المعرفة اللي كوناها مع وزارة التربية وعلى طريقه العمل وكل شيء، باش نعملوا برنامج باش يكون معناتها شامل وكامل في هالمجال هذايا. وهذاك علاش donc le programme طاقاتي il a été lancé donc en novembre. بدينا بالتكوين المكونين. الفيديو اللي شفتوها من الاول، جاو المكونين الكل، هما مربيين معناتها principalement اساتذة يخدموا في كل الولايات بمعدل مدرستين في كل ولايه، وكوناهم pendant 2 jours، عطيناهم البرنامج. نوريكم فكرة بس تاع البرنامج. معناتها وريناهم بالضبط شنو هو ال philosophie نتاع ال programme وكيفاش باش ينفذوه، وعطيناهم les outils pédagogiques بال détail نتاع ال détail باش هكاك هما ما يتعبوش. علاش؟ على خاطر c'est un domaine scientifique معناتها، ولازمنا نكونوا vraiment très précis، ولازمنا نكونوا vraiment le contenu يكون بالحق معناتها يستجيب للمتطلبات الكل نتاع ال matière هذيا نتاع les énergies renouvelables. donc تعاوننا مع des experts en matière وخلقنا هالبرنامج هذايا اللي هو متكون من 10 حصص، ولا راكم تراو فيهم à peu près الحصص، وبعد تلقاو les détails في ال communiqué ان شاء الله. donc معناتها كل شيء، كل ما يهم الطاقات المتجدده، بداية معناتها نبداو بالطاقه، مصادر الطاقة وكل، نتعداو نشوفوا شنو هما الطاقات المتجدده، وبعد on arrive à la transition énergétique، معناتها الانتقال الطاقي اللي هو حاجة نعيشوا فيها في تونس وباش نعيشوها اكثر واكثر في السنوات القادمه، ونعيشوا فيها في العالم زاده. donc في كل حصة en fait فما un mix ما بين le contenu scientifique اللي هو مبسط بطريقة سلسه وسهلة للصغيرات، des jeux كما سمعت المعلمة قالت، اللي عجبني اكثر les jeux de cartes وكل شيء. نوريكم، خاطر صغار تحب تلعب، معناتها كلنا عالم الصغار هم يلعبون من اول الدنيا، واحنا توا en plus encore et encore، على خاطر معناتها avec les nouvelles technologies وكل، احنا بدنا نحبوا نلعبوا. معناتها كي نتعلموا، معناتها même وقت نخدموا في الشركات وكل شيء، le team building، parce que à travers le jeu on peut apprendre beaucoup plus facilement. donc voilà، معناتها في وسط le kit فما des jeux، فما des expériences à faire، فما des notions scientifiques اللي حابين نبسطوهم le maximum، كيما ظاهره الاحتباس الحراري اللي هو حاجة نعيشوا فيها، واللي انا معناتها suite à la visite اللي عملناها في ولاية زغوان، زوز مدارس اللي شفتهم، معناتها صغيرات بداو يحكيو كلمة احتباس حراري، اللي هي حاجة بالحق تفرح، على خاطر معناتها leur conscience est très importante en ce sens que هما هذوما الصغيرات هما اللي باش يعيشوا اكثر فاكثر الاحتباس الحراري، هما اللي باش يعيشوا le changement du mix énergétique، اللي باش نمشيو اكثر للطاقات المتجددة et cetera. donc في كل حصة نحاولوا باش نعديو لهم des notions un peu techniques mais بطريقة سهله، باش تعديو يشوفوا الطاقات الكل، طاقة الرياح، طاقة المياه et cetera. d'ailleurs المعلمة معناتها prévoit، زوز معلمات في ولاية زغواني prévoient انه الحصة هذيا طاقة الرياح باش يعملوها قدام une grande éolienne في العاليه. donc باش يهزوا الصغيرات نتاعهم بطريقة معناتها مع بعضهم، وباش ينشطوا الحصة نتاع طاقة الرياح قدام une éolienne في العاليه. كيف كيف باش يتعرفوا على الطاقة الشمسيه، les panneaux photovoltaïques، كيفاش يخدم ال panneau بطريقة vraiment très très facile à comprendre. d'ailleurs في وسط ال kit فما un petit panneau photovoltaïque باش يحاولوا يخدموه et cetera، باش يعملوا des expériences. قاعدين يعملوا فيهم en fait، كيما مثلا le four solaire اللي هما المعلمين عملوه في ال formation des formateurs وشفتوها في الفيديو. معناتها خذاو des outils simples، كرذونه، aluminium, et cetera, et ils ont appris comment construire un four solaire et ils l'ont testé. حطوا عظمه، bon، جربناه وشفناه ايش طابت ولا. Donc هذا le four solaire qu'ils ont construit. ومن بعد يخلطوا في الاخر، الحصة التاسعة والعاشره، يخلطوا ce qu'on appelle باقه الطاقة ولا le mix énergétique. De quoi va être fait le mix énergétique نتاعنا؟ معناتها اليوم le mix énergétique عامل على طاقات احفوريه، على طاقات شويه، طاقات متجدده، et cetera. شنو باش يولي من بعد؟ Donc في هالانتقال الطاقي هذايا فما en passant par tout ce qui est économie d'énergie وكل، et là il y a un apprentissage معناتها les pratiques اللي صغير لازم يعملهم من توا في دارهم ويحكي مع عائلته وكل شيء. كما قال لكم سي نبيل، l'impact نتاع الصغار على l'environnement تاعهم كلكم تعرفوه، كلكم عندكم صغار في les environnements تاعكم، كلكم تسمعوهم يقولوا كل حاجة ما تعمليش، et cetera, et leur effet est très fort. Donc باش يكملوا في الاخر كيف يمكن تقليل الانبعاثات المتاتيه من استهلاك الطاقه. فما donc des sites qui les encouragent à faire ça, où ils arrivent à disséminer cet apprentissage في عائلاتهم. نوفيو هكا ومن بعد صغيرات باش يعملوا مسابقه. Donc المسابقات كيما عملنا قبل، قلت لكم نبنيو على شنو عملنا قبل مع وزارة التربيه، donc à l'échelle des régions. Donc نقسموا ربي البلاد en trois اقاليم، le nord, le centre, le sud, et يصيروا مسابقات معناتها régionales وبعد تصير مسابقة وطنية باش نحفزوا صغيرات انهم يشدوا البرنامج الكل على مدى 10 حصص وكل شيء. نحب نوريكم قبل ما نحيل الكلمة لممثله وزارة التربية مشكورة جات بحذانا، نحب نوريكم rapidement معناتها المعلمين الكل sont partis avec un cartable comme ça. في وسط الكرتابه فما les jeux هذوما اللي انا حكيت عليهم المربيه، فما des thermomètres كيما شفتوهم في الفيديو، ils mesurent هوني. تحب Donc, comme par exemple, là, on peut comme le panneau photovoltaïque. Donc, ils vont avoir un petit panneau photovoltaïque. اللي معناتها باش يجربوه، باش يربطوه بال un petit moteur ويجربوه. معناتها كل شيء عندهم في وسط الكرتابه. L'élément clé هو الكتاب المنشط هذايا، الكتاب المنشط اللي فيه le détail تاع الحصص. وريتكم انا شوية des captures d'écran تاع الحصص. المنشط يتبع الحصص بالحصه بالحصه d'une manière très détaillée, très très simple, très didactique، ما يتعبش روحه. وبالحق معناتها شفنا، عملنا les visites وشفتوا معناتها كل، يعني المعلم بالحق لاقي روحه في وسط هالكم الكبير relativement نتاع المعلومات وقاعد يستنفع. هو المعلمة تقول لي انا بيدي قاعدة نبحث وقاعدة نتعلم وكل شيء، et ça c'est magnifique parce que معناتها tout l'écosystème il est impacté. تلقاو donc les jeux، نحب نوريكم rapidement. مثلا هذه لعبه اللي صغيرات ils ont، هي normalement تتعمل في الاخر، عملنا على كيما le jeu de l'oie، عملنا لعبه إوزة الانتقال الطاقي. معناتها انه الصغيرات يتعداو في des cases avec un dé وكل شيء ويشوفوا وين باش يوصلوا. كل case كان عمل حاجة باهيه اللي يقدم، كان عمل حاجة خايبة يوخر، et cetera. Et donc معناتها avec les jeux de cartes اللي شفتوهم في التصاور وكل شيء، اللي معناتها صغيرات الحقيقة الحمد لله معناتها شيخين بيهم وكل. Ce sont des jeux اللي يخليو التعلم معناتها ساهل وسلس وصغار تستنفع وكل شيء. Donc حتى les outils dont ils ont besoin معناتها pour faire des expériences وكل، كلهم موجودين في les kits que les profs ont récupéré في ال formation des formateurs. وصغيرات الكل عندهم زيد هما manuel اللي يكتبوا فيه les conclusions نتاعهم، الحاجات هكا يكتبوا فيه معناتها des espaces où ils peuvent écrire, et cetera. Donc هذا à peu près البرنامج نتاعنا. ان شاء الله يا ربي معناتها يوصل les objectifs نتاعو، وان شاء الله معناتها on arrive à tester cette phase un peu de expérimentale, je dirais، على خاطر 50 مدرسه في كامل ولايات الجمهوريه. ان شاء الله معناتها العام الجاي واللي بعده نحاولوا نكبروا قاعدة البرنامج. en essayant d'apporter peut-être des ajustements اللي قالهم التلامذه والمربيين ووزارة التربية بالطبيعه. ونستدعى بحذايا مدام شاديه عيادة، كان تسمح مدام، تفضل.